السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقل للذین لا یؤمنون اعملوا علی مکانتکم انا عاملون وانتظروا انا منتظرون۔ وللہ غیب السماوات والارض الیہ یرجع الامر کلہ فاعبدہ وتوکل علیہ وما ربک بغافل عما تعملون۔ وما ربک بغافل عما تعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سورہ ہود ءِ آخری آیتانی تہا ایں ما ءُ شما۔ کلیں خبر ءُ حکم ءُ فرمانانی انجام ءُ عاقبت ادا پیداگ اِنت کہ قل للذین لا یؤمنون، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو بگوش ہما کسانا کہ آیانا تئی رسالت ءِ سرا ءُ اللہ رب العزت ءِ معبودیت برحق ءُ وحدانیت ءِ سرا ایمان نیست، اعملوا علی مکانتکم، ہمے جاہ ءُ بود ءُ جود ءُ ہنکینے کہ سرا ات، ہمے حالتے کہ تہا ات، ببیت ہمے حالت ءِ تہا۔ چے کہ کنگا ات، ہمے کاراں وتیاں کنان بیت ءُ برویت۔ او اے چیزاں ہم بزانت، انا عاملون، ما ہم ہرچی کہ کنگی ایں مارا ءُ کنگا ایں، ما ہم وتی کاراں یلہ نہ کنیں۔ مئے کار لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کلمہ ءِ وت ءُ معنا ءُ مقصد ءُ مفہوم ءَ دنیا ءِ تہا تالان کنگ ءَ۔ شما وتی ءَ یلہ نہ دئے، یلہ مہ دئے، مسئلہ نہیں، پرواہ نہیں۔ ما ہم وتی ءَ یلہ نہ دیں، ما ہم اوشتاتگیں، مئے پاد ہم ہمے کار ءِ سرا بیں۔ یک۔ وانتظروا، دومی خبر، منتظر بے، وداری بہ بے۔ چیئے؟ قیامت ءِ، موت ءَ رند زندگی ءِ، قبر ءِ، حشر ءِ، حساب ءُ کتاب ءِ، جنت ءُ جہنم ءِ، شما ہم انتظار ءَ بکنے۔ انا منتظرون، ما ہم ہما دمان ءُ قطرہانی وداری ایں کہ کدے اے دنیائی چاریں روچانی وہد ءُ میعاد خلاص بہ بی، ما ءُ شما تمام برویں پہ وتی ہما زندگی ءَ ءُ پہ ہما وقت ءُ جاہ ءُ مکاناں کہ اودا مئے آخرت زندگیانی نوبت ءُ باری شروع بیت۔ گڑا شر، شما ہم منتظر بے، ما ہم منتظر ایں۔ ما وتی پیما، ہنچو کہ وتی راہ ءِ سرا ما محکم ءُ مضبوط اوشتاتگیں ءُ شما ہم اوشتاتگیں، ہنچو کہ شما وتی راہ ءُ رہبندا یلہ نہ کنیت، ما ہم ہمے پیما وتی راہ ءُ رہبندا یلہ نہ کنیں۔ انتظار شما ہم بکنیں، ما ہم کنیں، باریں گپ کئی بیت، انجام ءُ عاقبت خبر کئی بیت۔ پدا اے چیزاں درا خلاصہ کن ءُ اے آیت ءِ تہا بیا ءُ بچار۔ وللہ غیب السماوات والارض۔ چیا کہ مرگ ءَ رند قبر، نشر، حشر، حساب ءُ کتاب ءُ جنت ءُ جہنم، اے درا نادیدہ چیزاں ءُ اے تمامینانی حساب ءُ علم ءُ گپ ءُ حقیقت اللہ ءِ گورا۔ ءُ پدا اللہ انت ہما ذات کہ الیہ یرجع الامر کلہ، ہر چیزے فیصلہ ہمائی گورا رو، ہمائی گورا برگ بی۔ کائنات ءِ ہستی و نیستی ءِ، رزق و روزی ءِ، حساب و کتاب ءِ، مرگ و میر ءِ، فتح و شکست ءِ، قیامت ءِ روچانی حساب و کتاب و جنت و جہنمانی، اے تمامینانی معاملات اللہ ءِ گورا ایں۔ آیاں وتی کار کرتا، او پیغمبر، شمارا ہم وتی کار کنگی، شمئے کار اشی کہ فاعبده، تا کہ ہستے ہمائی عبادت ءَ ببو، ہمائی بندگی ءِ تہا ببو۔ خوب وتا دلگوش کن گوں ہمائی بندگی و عبادت ءَ۔ آئی ہر پرماتگیں کاری کنگ و چہ ہر چیزی کہ منع کرتا وتا دور دارگ، اے بہ بیت تئی زند ءِ مقصد۔ گرانی کایاں، سکی کایاں، پریشانی کایاں، ہر حالت ءَ تئی دیما گوشے اے کار گران و مشکل انت۔ توکل علیہ، وتوکل علیہ، ہمائی سرا بھروسہ و اعتماد بکن، ہما یکیں ذات ءِ سرا کہ تمام طاقت ہمائی دستا انت۔ تمام فرعون و فرعونی پیمیں ہرچی کہ ہستن، درا آئی حکم ءِ چیرا لگتمال انت۔ اے مچار کہ مرچی آیانی ٹل برز انت، مرچی آیانی چوڑ دراج انت و برز انت و چہ کنڈکا پر انت۔ نہ، نہ، ہچ نہ۔ دمانکانی کار۔ توکل علیہ، آئی سرا توکل کا، اے تمامیناں گندے کہ چون خلاص با۔ گندے، دیستا انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں عہد و دورا دیست۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساہگ ءِ چیرا دیست۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دورش دیست کہ چونیں تالان طولیں تباہیں دورے آت و چہ پیم اللہ ءِ رسول ءِ صادق و صدیق بیل و یار و ہمبل ءِ حکم و فرمان ءِ چیرا اللہ ءِ شیراں اے تمامیں تباہیاں پدا چت و نز آورت و پہ آبادی بدل کو۔ تمامیں شکست فتح بوت، تمامیں ناکامی پہ کامیاب بدل بوت۔ ہما لا الہ الا اللہ کہ آئی وجود خطرہ ءِ تہا ات، ہما کلمہ، ہما کلمہ دنیا ءِ تہا تالان بوت۔ بوگا دنیا ءِ پراہی و دراجی ءَ بچار، چی نہ بوگا۔ وتوکل علیہ۔ عام حالت ءَ ہر کہ بزان، ایک بگوش اے مشرک و منکر و نمانوکانا کہ وما ربک بغافل عما تعملون۔ اے چام دا کہ قل للذین لا یؤمنون اعملوا علی مکانتکم، آیانا اے چیزا ہم بگوش کہ وانتظروا انا منتظرون۔ اشانا اے ہم بگوش کہ وللہ غیب السماوات والارض۔ ہرچی کہ گندگی و نہ گندگی ہیں، ہرچی کہ چیریں چیزاں، تمامینانی علم اللہ ءِ دربار۔ و تئی پیغمبر اللہ ءِ بندگی ءَ بکن و آئی سر توکل کن، وما ربک بغافل عما تعملون۔ و تئی رب غافل نہ انت چہ ہما عملاں کہ شما اش کنیت۔ شما و آ تمامیں منوک و نہ منوک، اللہ ءِ کلمہ ءِ منوک و منکر، اللہ ءِ نظام و قانون ءِ دوست و دشمن، تمامینانی عمل، اللہ فرمان کہ چہ شما منوک و تمام نہ منوکانی تمامیں چیز اللہ ءِ دیما ایراں و اللہ چہ اے تمامیں چیزاں بے خبر و بے خیال نہ۔ گڑا اللہ صحیح معلوم ہے کہ چی بوگا و چی بوگا نہ۔ گڑا نتیجہ کہ کاین، گڑا ہما مطابق کہ ہر کسا را چی کہ مز رسی، آ آئی وتی کرتگیں کارانی بنیاد سرا۔ گوں ہمے تانکا مرچی ئیں درس ءِ مدت ہم خلاص بوت و سورہ ہود ءِ اے مبارکیں آخری آیت ہم مئے و شمئے الحمدللہ درس ءِ آخری درس بوت مرچی ئیں۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔